سننظر۔ تو وتی ہبر کرتن، تو وتی حال دا، نوں مارا کپتا و اے گپا۔ من چاراں، سلیمان علیہ السلام فرمان کو، اصدقت ام کنت من الکاذبین۔ اولی چارگی کہ بارے تی ہبر تا چہ اندازہ راست و چہ اندازہ دروگ۔ کہ چہ ساہت رخصت و مرا انچو ہبری دست دے۔ وقتی کہ اے گپیں تو اے پیمیں بادشاہی و مردمی کہ دیستا، اذهب بکتابی هذا، اے منی کتابیں، منی خطے، منی شرف نامہ، اشرا بزور برو۔ برو پدا ہمے جنی آدمے کہ ملک و دمگ بادشاہ۔ ہمے آئی بادشاہی دیوان ء اے کاگد منی بزور و برو آئی گورا پیش۔ چون برو؟ اذهب بکتابی هذا۔ اے منی خطا بزور و برو آئینی کرا، فألقه الیہم۔ آئینی گورا دوری دے۔ سنٹکے سرائیں کہ تئی برو بادشاہ دیما دوری بدے۔ انچو کہ ہر کہ بزانت کہ اے کاغد اے مردمے۔ و پیشندگانا اللہ امرا مرگکانی تہا انچیں صلاحیت بوتا و انگہا کہ تو آیان کہ تربیتی دیے، یک کاری چیزی باقاعدہ قاصدی ہم کرا۔ بزور و برو شر دور دیانی کرا۔ اور ثم تول عنهم۔ پدا چہ آیاں برتر۔ یعنی یک کر بو۔ کاغذش دور دے دیما، پدا برتر و یک کر بو۔ فانظر ماذا یرجعون۔ نو پدا اے پچا کہ منی کاغذ و منی شرف نامہ جواب و پسہ آ چی گوشاں۔ سبحان اللہ۔ وقتی کہ بادشاہ کہ خیر نامے ہم گوشیں، بلقیس آئی نام۔ وقتی کہ آئی اے مرحلہ دیست کہ کاغذ اے مرگے آورت و آئی دیما دور دا، گڑا زرت وانتے و گوشت وتی دیوان مردمانا، یا ایها الملأ، جناب نواب و سردار و میر و معتبراں، سہی ببیت کہ یک حالے منی کرا ات۔ انی القی الی کتاب کریم۔ ہنو منی کرا دور دیگ بوتہ خطے شرفدارین و عزتدارین و ہنچینی کہ باید ما آئی قدر و عزت بکنیں۔ ہمے خط منی سرا دیم دیگ بوتہ و خطا وانان و گوش دارائیناں شمارا۔ و آ خط دگہ چیزے نہیں، انہ من سلیمان۔ اچا اللہ رسول و بادشاہ سلیمان علیہ الصلوۃ والسلام گورا پیداگیں۔ و خط بنگپ و موضوع و مضمون و حکم و فرمان درہ اے دوئیں دانکانی تہا انت۔ بسم اللہ الرحمن الرحیم، الا تعلوا علی واتونی مسلمین۔ اول اللہ وحدانیت، بسم اللہ الرحمن۔ جا حضرت سلیمان علیہ السلام، اللہ نام، ما ہچ نہ۔ من سلیمان کہ کلیں جہان منی پنجہ آئین و اللہ ہر چیز منی دستا داتگا، من کہ وتی ہبرا شروع کناں، گوں اللہ ناما شروع کناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او بلقیس و قوم، الا تعلوا علی، بچارے، چہ من وترا برزتر و بلندتر خیال مکنیت، چہ منی بادشاہی و طاقتا وتی گردنا در مکنیت، منکر و نمنوک مبیت کہ شمئے دل ء تہا بلکیں ہبر بیا کہ باریں اے مئے گرگ ء مئے بندگ ء شر وسیل کسی ہا، ما چہ ہمشی ترسا وتی شرک و کفر ء یلہ بدیں۔ سبحان۔